الحمد لله وحده وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. وقال رسول الله صلى الله عليه وسلم: ليشربن الناس من أمتي الخمر يسمونها بغير اسمها صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. زانے گناہیں پہ ناما ورے، اے زہراں گناہ تو ہیر برے۔ گڑا جہن یارے تو شر و خراب، کشے تو ہیروں ورے تو شراب۔ بلکیں ورے کہ وشحال بباں، جہان غماں چے بے حال بباں۔ غم دیم گراناں قبر عذاب، کشے تو ہیرون ورے تو شراب۔ چیا دوست دارے وتی دشمنا، اے پولنگ جنتیں تئی دامنا۔ دنیا ترا ہم گوشتیں حراب، کشے تو ہیرون ورے تو شراب۔ منی محترمیں قابل صد احترامیں جمعہ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچی 17 جنوری 2025 عیسوی، اور 16 رجب 1446 ہجری، ما اور شما جمعہ نمازا چی پیسر مختصریں وقتے واسطہ قرآن و حدیث درس توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ انچو کہ گوستگیں جمعہ گانہ جنوک و گانہ گوشداروک سرا اللہ رب العالمین لعنت بارہا بیان کو۔ مرچی اللہ رب العالمین پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم احادیثانی توکا چے یک حدیثے شمے دیما ونت و پیش کو۔ اللہ پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی اے حدیث توکا دو انچیں گناہگار تذکرہ کو کہ ہمے دوئیں گناہگارانی وجہا چی اللہ رب العالمین دنیا والانی سرا عذاب دیم the. پرچا کہ مال و دولت، زر و کلدار اللہ رب العالمین بلائیں عظیمیں نعمتاں۔ برو ہما انسان آرا زر و کلدار بارا جست بکاں کہ آ 10 10 کلدار واسطہ ٹوکر ورگائیں، کلدار کلدار پنڈگائیں، ہمائی آرا جست کاں کہ پیسہ قیمت چی ایں، زر و کلدار قیمت چی ایں۔ لیکن افسوس مرچی مسلمان اللہ رب العالمین زر و کلدار داتا، مال و دولت داتا، ہمے وتی مال و دولتاں، زر و کلداراں گناہ کارانی توکا استعمال کاں۔ کدی ہمے زر و کلدارانی گوما شراب ورگائیں، شراب محفلاناں سجائینگائیں، کدی ہمے زر و کلدارانی گوما گانہ محفلاناں سجائینگائیں۔ من محترمیں دوستاں، ما بزاں وت وتی پاداناں تپر جنگا ہاں، پرچا کہ اے پیسہ، اے کلدار اللہ کہ داتگاں، اے اللہ نعمتاں، اللہ نعمتانا ما پدا گناہ کارانی توکا استعمال کناں، اللہ ناراضگی توکا استعمال کناں، شیطان رضامندی توکا استعمال کناں، گڑا اللہ رب العالمین وتی قہر و غضبانا نازل فرمائنی۔ اللہ رب العالمین فرمائن، ما وتی نعمت داتگاں، کلوا بورے، واشربوا بنوشے، من رزق اللہ، اللہ رزقارا، اللہ نعمتارا۔ اور چی مکنے؟ ولا تعثوا فی الارض مفسدین۔ اے زر و کلدارانا فساد ذریعہ جوڑ مکنے۔ زر و کلدارانا گناہ سامان بہا مزورے۔ زر و کلداراں چی شراب نوشی مکنے، پرچا کہ اللہ رب العالمین غصہ و غضب اے دعوت دیوک منی عزیزاں۔ واجہ فرمائیں، یک زمانہ منی امت سرا کہ والزکاة مغرما، زکات ءَ را یک بوجے سمجھگ بیتیں۔ یعنی وتی مال ءِ زکات ءَ بکش، زکات ءَ را مردم وتی سرا یک بوجے سمجھاں، مغرماً، تاوانے سمجھنتیں، بوجے سمجھاں، زکات نہ دیاں۔ دومی نمبر، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اطاع الرجل امرأته وعق امه۔ انسان وہدے کہ سور کاں وتی جن ءِ فرمان بردار بیتیں، جن ہرچ گپے گوشی آئی ءِ گپا زوری، لیکن مات ءِ نافرمان بیتیں۔ اے دو آں۔ سیمی نمبر، اللہ ءِ نبیا فرمائیں، ادنی صدیقہ و اقصی اباہ، وتی دوست و سنگتانی نزیک بیتیں، سنگتانا ٹیم داں، وقت داں، لیکن وتی پتا چی دور بیتیں۔ دیما اللہ ءِ نبیا چارمی نمبرا فرمائیں، وظہرت القیان والمعازف، یک زمانہ انچیں کہ گانا جنوکیں جنین، گانا جنوکیں مردین باں، اشانی دیما پدا ناچ کنوکیں جنینانا آرگ بی، ناچ کنوکیں مردینانا آرگ بی۔ چار گناہ۔ پنچمی نمبر ءَ واجہ فرمائیں، وشربت الخمور، منی امت والا شراب ورگا لگاں۔ پنچ گناہ واجہ بیان فرمائیں، زکات ءَ را بوجے سمجھگ بی، مات ءِ نافرمانی کنگ بی، پتا را دور دارگ بی، گانا جنوک و ناچ کنوک باز بی، پنچمی نمبرا شراب وروک باز بی۔ واجہ فرمائیں، فلیرتقبوا عند ذلك ريحا حمراء۔ گڑا اے وڑیں ٹیما انتظار بکنے، سوریں کلر ءِ گوات کاں، دنیا ءِ توکا آس لگگا لگیتیں۔ اور واجہ دیما فرمائیں، زمین ءَ را چیر بکینگ بیتیں، مردمانی چہرہانا تبدیل کنگ بی، اور پدا آ زمانہ دور نہیں کہ مردمانی سرا ہور ءِ جاگہ سنگ ءِ ہور کنگ بیتیں۔ اے گناہ کہ ظاہر باں، پنچ گناہ، مرچی امت چی چیزا چی بچتا؟ ہاں؟ زکات، زکات حق مرچی کے ادا کنگائیں؟ شریا زکات کے دیگائیں؟ چوشیں مردمے نے کہ شریا وتی مال زکاتاں بکشی۔ ہاں، من محترمیں دوستاں، اگر دنیا وتی مال زکاتاں شریا کشگ بہ بی، شریا کشگ بہ بی، بازار توکا غریب کس پش نہ کپیتیں۔ لیکن ما مالدار وتی زکاتاں شریں وڑیا نہ کشاں۔ اگر کشن نی، شریں جاگہ استعمالی نہ کناں۔ ہاں، پیش دارگ ءِ جاگہ استعمال کناں، لیکن غریبانی سرا خرچ کنگ مارا توری۔ پرچا؟ مرچی ہمے غریبا را ما بدئیں لک کلدار، برو آ کاروبار بکن، وشر بی بی، منی کاراں گڑا کے کن، منی ریڈیا کے کشی، منی مچاں کے روپی، مئے سوچ ہمے وڑیں منفی سوچے مئے۔ مرچی کے بچتا؟ آ وڑا کہ مات ءِ حق، مات ءِ حقا را من تو ادا نہ کنگا۔ مرچی کس نہ بچتا، آ وڑا کہ پت ءِ حق ءِ ادا کنگی، منی عزیزاں، چک وتی پت ءِ حقا را ادا نہ کنگا۔ مرچی کے بچتا؟ ہاں، گانا ءِ گوش نہ دارگائیں، محفلانا قائم نہ کنگائیں، ناچ کنوک و ڈل جنوکانا توار نہ کنگائیں۔ مرچی امت اے چیزے توکا مبتلا ایں۔ مرچی کے ایں؟ آ گوشی، جی منی شرابا چی توبہ ایں۔ اے وڑیں انسانے مرچی در بے، بزاں کہ آ اللہ والا ایں۔ شرابا چی توبہ بکن۔ مرچی مبتلا آں، وت شراب وراں، سنگتاں واریناں۔ منی عزیزاں، گڑا اے وڑیں ٹیمبا ما اللہ ءِ گلہ و شکوہ مکناں کہ اللہ ءِ عذاب پیدا کن۔ ریحا حمراء، واجہ فرمائیں، سہریں گوات کاہنتیں، آس کپیتیں دنیا ءِ توکا۔ مرچی بچار، امریکہ گروگائیں۔ ہاں، مختلفیں سزاہاں اللہ رب العالمین آئی ءَ را دیگا انت۔ بہرحال، واجہ فرمائیں، زمین ءَ را چیر بکینگ بی، چنچو حالات کاہاں منی و تئی دیما۔ مردمانی دیم مسخ کنگ بوتگاں، جسم انسانیاں، لیکن آنی چہرہ، آنی دیم سور و بندرے بنائینگ بوتگاں، شادوانی بنائینگ بوتگاں۔ ہمے واسطہ اللہ رب العالمین فرمائنت، وتارا شیطانا چی دور بدارے۔ اے قرآن ایں۔ اللہ رب العالمین فرمائنی، انما یرید الشیطان، شیطان ہر وہدا ہمے لوٹیتیں، ان یوقع بینکم العداوۃ والبغضاء، شمے درمیانا دشمنی پیداک بکن، شمارا یکی دومی بارا غصہ بدن، فی الخمر والمیسر، شراب ورگے توکا یکی دومی سرا غصہ کنگائے، یکی دومی دشمن بنگائے، جوا جنگائے، پیسے لیب بوگائیں، پیسے کٹوکائی بوگائیں، مرغانا میڈینگ بوگائیں، یک نیمگیا لک کلدار، دومی نیمگا 2 لک کلدار۔ منی عزیزاں، اے زمانہ اتکا، اے وڑیں حالات کا، ہاں، مسلمان یکی دومی دشمن بنگا۔ ہاں، تو منا بجاں، من ترا جئیں، ایشارا بکش، آئیارا بکش۔ گپ چے کہ منی پیسہ ای برتگاں۔ گپ چے شراب آ روچی منی کرا وارتا، مرچی منا نداتگے گوں۔ چنچو واقعاتاں۔ شیطان لوٹی کہ شمے درمیانا یوقع بینکم العداوۃ والبغضاء، شمے درمیانا دشمنی پیداک بکاں۔ مرچی قتل، قتل ہمے شراب وجہ چی بوگائیں، جوئے وجہ چی بوگائیں، زر و کلدار وجہ چی بوگائیں، زمین و جائیداد وجہ چی بوگائیں، جنکانی وجہ چی قتل بوگائیں۔ اے قتل عامیں، پرچا؟ اے اللہ عذاباں۔ پرچا امت کہ گناہ توکا وتارا دکا داں، گناہ توکا وتارا وت بکینی، گناہ شردے توکا وتارا کہ مانکاں، گڑا اے وڑیں عذاب اللہ نیمگا چہ کاہنتیں۔ ہاں، من گوشگا اتوں، واجہ فرمائن، دو گناہ انچیناں کہ اللہ رب العالمین اے امت سرا وتی عذابانا دیم دنتیں، عذاباں دیم داں۔ اے و دنیا ایں، بیا موت وقتا جست کنا اللہ نبی آرا کہ آ کہ شراب و آئی حالت چی بیتیں۔ اے دنیائی سزا کہ آئی دیمارا مسخ کنگ بی، ہاں؟ اے وڑیں مردم زیر زمین روتیں، آئی وجہ چہ ایدگہ مردم رونتیں، عذاب توکا مبتلا باں۔ اے دنیائی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، کجام بی مردمی شراب حالتا وفات بکن؟ فرمائنتی کہ لا یشرب الخمر شاربها وهو مؤمن۔ اے وڑیں مردمے نے کہ آ شراب ورگائیں، شراب نوشی کنگائیں، اے وڑیں ٹیمبا واجہ فرمائنت کہ آئی توکا ایمان در کیت و ڈنا اوشتیتیں۔ ایمان آئی در کے آئی جسما چے۔ منی عزیزاں، یکی ایمان کامل ایں، یکی صرف آئی کلمہ ونتا، اے گپا یاد بکن۔ کلمہ ای ونتا مسلمانی، بلے شراب کہ وا آئی ایمان کامل، یعنی اصل آئی ایمان حقیقت یا ڈنا در کیتیں۔ صرف ایمان نام آئی کرا پش کپیتیں۔ واجہ فرمائن، شراب وروک کہ شراب وا آئی ایمان ڈنا در کیتیں۔ دیما اللہ نبیا فرمائن، اے وڑیں مردم وہدے کہ قبر توکا ایر دیگ بی، یحول وجوہم، مردم آئیارا قبر توکا مان کناں، آئی دیما قبلہ نیمگا کناں۔ نو واجہ فرمائن، مردم وہدے کہ آئیارا دفن کناں، واپس کاں، رب العالمین فرشتان دیم داں کہ بروئے، اے شرابی، اے لائق نہیں کہ شے دیم قبلہ نیمگا بی بی، بلکہ شے دیمارا بچکرینے مشرق نیمگا بکنے۔ اے قابل نہیں کہ شے دیم قبلہ نیمگا بی بیتیں۔ پدا اللہ ءِ نبی ءَ فرمائینت، فاذهبوا وانبشوا قبورهم، شمارا اگر منی گپ ءِ سرا یقین نہ کاں، واجہ فرمائینت، بروئے اے شرابی ءِ قبر ءَ را پچ بکنے، بچارے کہ آئی ءِ دیم کجا نیمگا ایں۔ اللہ ءِ نبی ءَ قسم وا کہ اے شرابی ءِ دیم ءَ را اللہ قبلہ ءِ نیمگا نیلیتیں۔ ہاں، شراب ہمینچکیں بلائیں گناہے، لیکن مرچی امت اے گناہ ءَ را گناہے نہ سمجھگا ایں۔ ہاں، مرچی گانہ ءِ محفلانا قائم کناں، شراب ورگیں، ناچ کنگیں، کوکار کنگیں۔ منی عزیزاں، اے بزاں وتی پیسہ ءِ گوما گناہانا بہا زورگا آں، وتی پادا را وت تپر جنگا آں۔ اے اللہ ءِ عظیمیں نعمت ءَ را، زر و کلدار ءَ را خرابیں جاگہ استعمال کنگا آں۔ بیا من تو قرآن کریم ءَ را جست کناں، اے قرآن، ہما مردم وتی زر و کلدارانا فضولی جاگہ خرچ بکاں، اے وڑیں مردم کہ قرآن ءَ فرمائیت، ان المبذرین کانوا اخوان الشیاطین۔ ہما مردم کہ وتی پیسانا فضولیں جاگہ خرچ کناں، گانے جنگ و گانے گوش دارگ ءِ واسطہ خرچ کناں، شراب ءِ بہا زورگ، شراب ءِ ورگ، شراب ءِ وارینگ ءِ جاگہ خرچ کناں، اے وڑیں مردم بزاں کہ شیطان ءِ براتاں۔ من نہ گوشگا اوں، قرآن گوشگا ایں۔ بروئے سورہ بنی اسرائیل ءِ سیمی رکوع ءَ بچارے۔ ان المبذرین، اے فضول خرچی کنوک، کانوا اخوان الشیاطین، شیطان ءِ براتاں۔ اور شیطان کے؟ دیما رب العالمین فرمائیں، وکان الشیطان لربہ کفورا، شیطان اللہ ءِ بلائیں ناشکرے، اللہ ءِ ناشکری کنوکیں۔ اور ہما انسان کہ پیسانا فضول دنتیں، فضول گوازینی، اے بزاں کہ اللہ ءِ بلائیں ناشکرے۔ اللہ گوشی من ترا بلائیں نعمتے دا، اے نعمت تو غلطیں جاگہ ءَ استعمال کو۔ بیا قرآن ءِ سے جاگہ من تو قرآن ءَ را جست کناں، قرآن ءِ حوالہ ءَ کہ شراب وروک ءَ را ایوا دنیائی حالت ءَ، مرگ ءِ ٹیم ءِ حالت ءَ ایمان آئی ءِ نصیب ءَ نبی، ارے کلمہ آئی ءِ نصیب ءَ نبی، دنیا ءَ روتیں۔ اللہ ءِ نبی ءَ ہر وہد ءَ دعا لوٹے، یا اللہ منی ایمان ءَ را سلامت بکن۔ ہاں؟ وفات ءِ ٹیم ءَ یا اللہ منا کلمہ شہادت ءِ گوما دنیا چہ ببر۔ اللہ ءِ نبی ءِ دعائیں۔ خوش قسمت انسان ہمائیں کہ آئی ءَ را وفاتی ءِ ٹیم ءَ، مرگ ءِ ٹیم ءَ کلمہ نصیب بہ بی منی عزیزاں۔ ہاں، مرچی اچانک موت بوگا ہاں۔ ہاں، بازار ءَ شتے، ہاں، دھماکہ بو، شو گوں ہمے دھماکہ گوما۔ بارے چنچو سوچ، چنچو فکر آئی ءِ دل ءِ توکا آ، ذہن ءِ توکا آ، آ درسیں فکر آئی ءِ سوچ خاک ءِ گوما ملتا۔ منی عزیزاں، اللہ ءِ کرا دعا بکناں، اللہ مارا کامل ایمان نصیب بکاں۔ ہاں، مرچی برو جست بکاں، ہما ہاں شراب ءِ حالت ءَ مرگا ہاں، گانے جنگ ءِ حالت ءَ مرگا ہاں۔ ارے خوش قسمت انسان ہمائیں کہ آ قرآن ءِ وانگ ءِ توکا وفات بکاں۔ خوش قسمت انسان ہمائیں کہ آ نماز ءِ تہا وفات بکاں۔ خوش قسمت انسان ہمائیں کہ بیت اللہ ءِ ارد گرد ءَ چکر جنگائیں، لبیک اللہم لبیک ءِ صدانا بلند کنگائیں وفات بکاں۔ خدا ءِ قسم اے خوش قسمت انسانے۔ مرچی چون مرگائیں انسان؟ آیا ایمان ءِ حالتائیں مرگائیں یا کہ اناں؟ افسوس ءِ گپیں، گپا چی گپ در کے تبلیغ والا رونتی براتا را توار جنا کہ بیا نماز نیمگا، شی شما بروئے، منی گد پلیتاں، ما جان شودی رندا کائیں۔ ارے سوچتا اے پلیتی حالتا۔ اللہ اکبر۔ اللہ ءِ نبی ءَ فرمائیں، انسان ہما حالتا وفات کاں، ہما حالتا قیامتا اللہ ءِ دیما کے، قبرا چی پاد کے۔ پلیتی حال، ما پلیتوں گوشی نماز نیائیں، تو برو ما رندا کائیں۔ انسان نزاں موت چہ ٹیما کے۔ ہاں؟ انسان نزاں موت چہ ٹیما کے۔ انسان ءِ موت اچانک کے منی عزیزاں، اگر پلیتی حالتا بیتیں، قبرا چی پاد کے بھی پلیتیں، قبرا بھی پلیتیں۔ ہاں، پرچا ہمے حالتا کہ مرتا، آ کہ من تو جان شودا، آ مرگا چی بعد حکمیں۔ اللہ نبی زندگی حکما را بیان کو۔ اللہ اکبر۔ کتابانی توکا لکھتا، بدور السافرہ فی امور الآخرہ، مولانا جلال الدین سیوطی رحمت اللہ علیہ کتابیں، فرمائنے اگر یکی سجدہ توکا وفات بکاں، قیامتا قبرا چی پاد کے سجدہ حالتا پاد کے۔ قرآن وانگائیں وفات بکاں، قبرا چی پاد کے قرآن وانگائیں پاد کے تی۔ اگر اے مرد کہ گوشگائیں، شما بروئے، ما نو پلیتوں، ہاں، من رندا کائیں، ارے پلیتے حالتا موت کیتیں، گڑا قبرا چی پاد کائے بھی پلیتے۔ چی جواب دیا اللہ را؟ شراب حالتا مرتے، قبرا چی پاد کائے، دیوانہ و مجنون حرکا ترا پجا کاری، گنوک ہمیشیں کہ دنیا آ شراب وارتا مرچی پاد اتکگے، چی حالت بیتے؟ مرچی نوجوان اشارا فخری سمجھگا ہاں۔ ورگا انت۔ قرآن ء سے جاگہ بیان فرمائیں کہ یکی دنیای عذابیں واجہ بیان کو، مرگ ٹیم عذاب کہ ایمان آئیے توکا ایمان حقیقی نبی واجہ وفات کو، ایمان کامل آئیے توکا نبیتیں۔ اور قبر عذاب آئیے واجہ بیان کو کہ آئیے دیما را قبلہ بوگا نیلاں شرابی۔ بیا چارمی نمبرا نو قرآن ء را جست کناں کہ جہنم ء توکا ایشی حال چی بیتیں؟ جناب حضرت ضحاک رحمت اللہ علیہ فرمائنی، شرابیارا قبر توکا اولی سرا حمیم آن گرم آپ وارینگ بی۔ نو قرآن کریم فرمائیت، هذه جهنم التي يكذب بها المجرمون۔ مجرمارا، شرابیارا گوشگ بی، او شرابی، او مجرم، او گناہگار، اے ہمیں جہنم کہ دنیا توکا تو اے جہنم سدا نہ بوتگے، اشارا دروگ بند کتا۔ شرابی وہدے کہ جہنم توکا ایں، یا وہدے آئی را تن گیتی منی عزیزاں۔ دیما قرآن فرمائیں، یطوفون بینہا وبین حمیم آن۔ اے شرابانا، شراب وروکارا، آئی ارد گردا گرمیں آپانا گوازینگ بی، ورگ انگا وتی جاگہ۔ قرآن فرمائیت، یطوفون، اے گرمیں آپ، آئی طواف کنگ باں، ارد گردا چکرینگ باں۔ نو اے گرمیں آپ، وہدے کہ آئی نزیکا برگ باں، گرمیں آپ وجہ چی انچو گرم باں۔ نو یک جاگہ یا فرمائنا، اے ہما گرمیں آپاں شرابی نزیکا آرگ باں۔ وہدے کہ اللہ رب العالمین آسمان را بنائینت، زمین را بنائینت، ہمے ٹیمبا اے آپان بھی جہنم آسے توکا مان کو۔ ہما وقتا چی اے آپ واجہ فرمائینت گرم بوگا ہاں، پدا ہمے آپانا وہدے کہ جہنمی نزیکا آرگ بی، آئی دیم پوست لڑیت و جہلا کپیتیں۔ ہاں، کوکار کن، منارا اے آپا موارینے، حمیم آن، سورہ رحمان آیتیں۔ اے گرمیں آپا منا موارینے، آن معنی کھولتا ہوا پانی، بلوچے توکا اشارا گوشاں، انچیں لہڈیں آپ کہ آ بلبلکی بجناں، انچیں آپ آئی دیم آرگ بی، کوکار کن، اشاں منا موارینے۔ موارینے، لیکن آئی سزا بچار۔ پدا سورہ محمد توکا اللہ رب العالمین فرمائیں، وسقوا ماء حمیما فقطع امعاءهم۔ وہدے کہ اے گرمیں آپ آئی را وارینگ باں، ہمے گرمیں آپ وجہ آئی لاپ دری، آئی لاپ توکے روت درسیں سامان پپ و جگر آئی جالا کپنتیں۔ انچیں گرمیں آپے۔ کے گوشگائیں؟ جلال الدین ءِ گپ نیائیں، قرآن ءِ گپاں عزیزاں۔ دومی نمبرا، دومی سزائی شرابیارا دیگ بی، غساق، آیارا وارینگ بی۔ جناب حضرت مجاہد رحمت اللہ علیہ فرمائنی، کہ غساق، جہنم توکا یک چاہے، آودا ہما مار آودا جمع کنگ باں، ہما زوم آودا جمع کنگ باں کہ ای زوم و ای مار اشانی زہرے وجہ چی اشاں چی اید درآگائیں۔ اے ایدانا پدا ہمے غساق توکا یک جاگہ کنگ بی اور جہنمیانی پدا ریم و خونانا ہمے غساق توکا جمع کنگ بیتیں۔ شرابی وہدے کہ آپ لوٹگا لگی، نو قرآن کریم سورۃ النبأ توکا فرمائن، لا یذوقون فیہا بردا ولا شرابا۔ اے شرابیا را سردیں آپ وارینگ نبی، عامیں آپ وارینگ نبی، بلکیں الا حمیما وغساقا۔ اشارا گرمیں آپ وارینگ بی اور غساق، جہنمیانی ریم و خون اشارا وارینگ با۔ ہاں، حمیم، گرمیں آپ، غساق، اے شرابیا را وارینگ بیتیں۔ پدا اللہ نبیا فرمائن، اللہ نبیا فرمائن، یکیا دنیا شراب وا، توبہ بکاں، اللہ ای توبہ قبول کاں۔ دومی رندا شرابی وا، توبہ بکاں، اللہ ای توبہ قبول کاں۔ سیمی رندا شرابی وا، آ توبہ بکاں، اللہ قبول کاں۔ بلے چارمی رندا اگر آیا دوبارہ آیا ای شرابانا وا، گڑا اللہ سرا لازمیں، اللہ فرضیں، اللہ ذمہ داریں۔ اللہ نبیا فرمائن، ان یسقیہ من طینۃ الخبال۔ آئی را طینۃ الخبال، جہنم توکے جاگہے نامیں کہ آودا برگ بی، آیا آودا وارینگ بیتیں۔ صحاباں جست کو، یا رسول اللہ، اے طینۃ الخبال چی؟ واجہ فرمائن، اے جاگہ صرف اور صرف جہنمیانی چم ارس اور جہنمیانی اید آودا یک جاگہ کنگ بنتیں۔ ہمیشاں چہ آئی را وارینگ بی۔ اے کئے؟ اے شرابی ایں۔ چار جاگہ اللہ نبی ایشی ذکر کو۔ دنیا عذاب کہ آئی وجہ چہ مردم تکلیف باں، مرگ حالت کلمہ آئی را نصیب نہ بیتیں، اور قبر توکا آئی دیم چہ قبلہ چہ چکرینگ بی، اور جہنم توکا آئی را حمیم آن، گرمیں آپ وارینگ بی، آئی غساق وارینگ بی، آئی طینۃ الخبال وارینگ بی۔ اے کئے؟ اے شرابی منی عزیزاں، مرچی ہمیں شرابیں مسلمان آئی را گناہی نہ سمجھگا ہاں۔ اللہ رب العالمین منا اور شمارا دین فہم و سمجھ نصیب بفرمائنی۔ انشاءاللہ تعالی آؤکیں جمعہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم معراج بیان کنا۔ وما علینا الا البلاغ المبین۔